16 መስከረም ዓመት 2024 ሰላምታ ካብ ሳተላይት ቴሌቪዥን ኤሊሳት ይብፃሕኹም ክቡራት ሰማዕትና። ነዚ ሰዓት ዘደላላልኩም ዜናታት ስዒቡ ክቐርብ እዩ። ሰናይ ምክትታል። ኣቦ እምበር ህወሓት ኣብ መንጎ ሰበስልጣን ትግራይን ኤርትራን ርክብ ክገብር ከም ዝፀንሐ ተኣሚኑ። ሳልሳይ ዞር ዘይቀጥታ ውዝርርብ ኢትዮጵያን ሶማልያን ብምክንያት ፅበት ግዜ ባይቶ ሕቡራት ሃገራት ተናዊሑ። ኣብ ሱዳን 4 ሰላማውያን ሰባት ብሓይልታት ቅልጡፍ ደገፍ ተቐቲሎም። ሰራዊት እስራኤል ንምዕራባዊ ገማግም ይወርር። ምክትል ቀዳማይ ሚኒስትር ኢጣልያ ስደተኛታት ዝሓዘት መርከብ ናብ ደሴት ከይትፅጋዕ ብምክልካሉ ተኸሲሱ። ኣብ ልዕሊ ፕረዚደንት ኣሜሪካ ነበር ዶናልድ ትራምፕ ዳግማይ ፈተና ቅትለት ተኻይዱ። ኣብ መንጎ ሰበስልጣን ክልል ትግራይን መንግስቲ ኤርትራን ርክባት ክግበር ከም ዝፀንሐ እቲ ርክባት ክቕፅል ምዃኑ ኣቦ እምበር ህወሓት ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ብወግዒ ከም ዘፍለጠ ቢቢሲ ትግርኛ ሎሚ ኣብ ዘውፅኦ ዜና ሓቢሩ። ኣብዚ ግዜ እዚ እቲ ናይ 50 ዓመት ዕድመ ዘለዎ ውድብ ህወሓት ኣብ ክልተ ተገሚዑ ኣብ መንጎ ብዶክተር ደብረፅዮን ዝምራሕ ሓይልን ብፕረዚደንት ግዜያዊ ምምሕዳር ክልል ትግራይ ኣቶ ጌታቸው ረዳ ዝምራሕ ጉጅለን ከቢድ ምትፍናን ተፈጢሩ ናብ ኣስጋኢ ኩነታት የመርሕ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ክልቲኦም ሓይልታት በብመንገዶም መግለፂ ይህቡ ኣለው። ኣብ ትሕቲ ከምዚ ዝኣመሰለ ኩነታት ዶክተር ደብረፅዮን ነቲ ብምስጢር ምስ ኤርትራ ክግበር ዝፀንሐ ርክባት ብወግዒ ኣቃሊዕዎ ኣሎ። ዶክተር ደብረፅዮን ኣብ መግለፂኡ ድሕሪ ስምምዕ ፕሪቶርያ ምስ መንግስቲ ፌደራል ጥራሕ ዘይኮነ እንተላይ ምስ መንግስቲ ኤርትራ ሓይልታት ፋኖን ርክባት ብምግባር ዞባዊ ሰላም ክንፈጥር ኣለና ብዝብል ተበግሶ ብጌታቸው ረዳ ዝምራሕ ልኡክ ትግራይ ምስ ሰበስልጣን ኤርትራ ተራኺቡ ከም ዝተዘራረበ ሓቢሩ። ኣቦ እምበር ህወሓት ወሲኹ ሳላቲ ዝተገብረ ምርድዳ ኣብ ዶባት ትግራይን ኤርትራን ዝነበረ ፀጥታዊ ኩነታት ከም ዝተፈትሐ ብምጥቃስ ካልእ ዓበይቲ ጉዳያት ግን ብመንገዲ መንግስቲ ፌደራል ከም ዝፍታሕ ኣረዲኡ። ይኹን እምበር ዝርርባዊ ትሕዝቶ ናይቲ ህወሓት ብኣፍልጦ መንግስቲ ፌደራል ምስ ሰበስልጣን ኤርትራ ከካይዶ ዝፀንሐ ርክባት ዛጊዲ ወግዓዊ ብወግዒ ኣይተሓበረን። ንፅባሕ ሰሉስ 17 መስከረም ክካየድ ተመዲቡ ዝነበረ ሳልሳይ ዙር ዘይቀጥታዊ ዝርርብ ሶማልን ኢትዮጵያን ብምክንያት ኣብ ባይቶ ውድብ ሕቡራት ሃገራት ዝተፈጥረ ዘይምስምማዕ ናይ ግዜ ከም ዝተናውሐ ተሓቢሩ። ኢትዮጵያ ንኣፍ ደገ ባሕሪ ዝምልከት ናይ መረዳድኢ ሰነድ ምስ ሶማሊላንድ ድሕሪ ምፍርራማ ኣብ መንጎ ኢትዮጵያን ሶማልያን ከቢድ ወጥርን ምፍሕፍሓን ከም ዝተፈጥረ ዝዝከር ኮይኑ ኣብ ዝሓለፈ እዋናት ብመንጎኝነት ቱርኪ ኣብ ከተማ ኣንካራ ክልተ ግዜ ዘይዕውት ዝርርብ ከም ዘካየዱ ይፍለጥ። ክልተ ሰበስልጣን ሶማል ንድምፂ ኣሜሪካ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ምስ ቅድመ ምድላውን ጉዕዞን ታሕቲ ተተሓሒዙ ግዜ ስለ ዝሓፀረ እቲ ክካየድ ተመዲቡ ዝነበረ ዝርርብ ሰላም ክነዋሕ ከም ዝተወሰነ ገሊፆም። ባይቶ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ሓደ መደምደብታ ምስ በፅሐ እቲ ዘይቀጥታዊ ዝርርብ ሰላም ዝካየደሉ ግዜ ክሕብር ምዃኑ ዝተረኽበ ሓበሬታ ኣረዲኡ። ሰበስልጣን ክልቲኦም ሃገራት ዛጊድ ገፅ ንገፅ ተራኺቦም ኣይተዘራረቡን። ሓይልታት ቅልጡፍ ደገፍ ኣብ ማእኸላይ ሱዳን ዞባ ጀዚራ ኣብ እትርከብ ጉዝ ኣልናቃ ዝተባህለት ቁሸት ብዝፈፀሙ መጥቃዕቲ ብውሕሉ 4 ሰላማውያን ሰባት ከም ዝተቐትሉ ኣብቲ ከባቢ ዝርከቡ ኮሚቴ ተቃውሞ ኣፍሊጡ። እቲ ዘይመንግስታዊ ጉጅለ ተቃውሞ ብሰንበት 15 መስከረም ኣብ ዘብፅኦ መግለፂ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ተመዛበልቲ ናይ ተዓዲ ንዝሞቱ ሰባት ተመሊሶም ከይቀብርዎም ይኽልክሉ ከም ዘለዉ ብምምልካት ኣብ ተዓዲ ሓያሉ ሬሳታት ፈቐድኡ ከም ዝረአ ሓቢሩ። ኮሚቴ ሲቪል ማሕበራት ኣብ ልዕሊ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ፀቕጢ ክገብርን ነበርቲ ናብ ተዓዲ ኣትዮም ነቶም ዝሞቱ ክቐብርዎምን ፀዊዑ። ሰራዊት ሱዳን ኣብ ወርሒ ታሕሳስ 2023 ካብ ርእሰ ከተማ ግዝኣት ጀዚራ ዝኾነት ዋድ መዳኒ ድሕሪ ምስሓቡ እታ ከተማ ኣብ ትሕቲ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ከም ዘላ ይፍለጥ። ሓይልታት ቅልጡፍ ደገፍ ብዛዕባ እቲ መጥቃዕቲ ክሳብ ሕጂ ዝኾነ ሓበሬታ ኣይሃበን። ሰራዊት እስራኤል ትማለ 15 መስከረም ካብ ከተማ የሩሳሌም ንሸነኽ ምብራቅ ናብ ዝርከብ ዓድታት ምዕራባዊ ገማግም ወሪሩ ከም ዝኣተወ ተሓቢሩ። ወተሃደራት እስራኤል ናብ ቃሪዮት ሳሊም ኡሳሪን ቤይታ ከምኡውን ከተማ ናብሉስ ጥሒሶም ከም ዝኣተውን ኣብተን ዓድታት ዘንብዕ ጋዝ ከም ዝተጠቕሙን ድምፂ ቦምባታት ክስማዕ ከም ዘምሰየን እንተኾነ ዝተጎድአ ሰላማዊ ሰብ ከምዘየለ ፓለስታይን ሚድያ ሓቢሩ። ኣብተን ሰራዊት እስራኤል ጥሒሶም ዝኣተውን ሊቅያ ቤይታ ከምኡውን ቡርቃ ዝተባህለ ዓድታት ምዕራባዊ ገማግም ብረት ዝዓጠቑ ፍልስጤማውያን ምስ ወተሃደራት እስራኤል ከም ዝተታኾሱ ዋፋ ዝተባህለ ማዕከን ዜና ገሊጹ። ጎኒ ጎኒ ደማዊ ግጭት ዞባ ቃዛ ኣብቲ
إسرائيل سفراتات أيهود زلو كولتلو معرابا وقماقم حدش قدشت كابزول لعن دحار قول عسب يتزركبوهم لعن شمون تميتي سبات كقتلون كلو أستاد حموش تشحن شو عتميتن فلست أماوين دماء خمز قصلو يحبار إسرائيل نتي بشنخ مبرع يورشالم زركب معرابا وقماقم أبشنش عتميتن سوسان شو عتم أبتعت مقوط إطاراخ أبتأتون دحار أبتبوتا ببقزيو سفراتات أيهود كتحانيت كمتصنعات يفلات أهجراوي بيت فردي إذا حلف عسر تشعة حملة 24 إسرائيل كابتي زي حقا ومن قرد إذا حازتون سفيح سفراتات أيهود زي قبلت اللهم بوتاقتوات لحر موستان وخاء أبتو بوتاق حدش قد تولع الله كابزينا إسرائيل كيوت أنا منستر مكلخال إسرائيل أبكينات كازان زغطو حتى تعقبا قوام من برفق الرق وها بزخ الملب أو تيو خمز ركب مربب حبري تهارت أفليتو إتي مربب حبريتها سبب سلطان منيستر مكلخال إسرائيل بزعبات قداي مسكيلات حقي بزقبرو ميت إتي مربب زي تودبن زي تأمامن من قلدي ختقبر زخئلن مخانون زي مخانون مياوي مغري مركابهم أبقصتها أسفرا نتي بسنبت عصر تحمش تمسكر مستزرقها حبريتها بركت زبلا مع قناة زينا هاقرات عرب تأمامن كالح أخلوا من قص إسرائيل قلنا تقول داي بزملكات زاجيت ذهبوا وقعوا مجلس خمسة إلا تسبع سبات يجنزبو. أب إسرائيل أستات سلاس عشح إلتراوين حتى تعقب خمسة لو زفلت كينو إذا قول داي زي بخميك تسألوهم كم زخ القن استفلت أنا جر يلن. من قص إسرائيل وحدات إلتراوين سدة نياتات نعقب حطهم بمقبل نايتهم زبز حقن زخون على وحبر تخهبة أو نزيفوا خمسة ركب زفلت يو. بزي كازي من قص إسرائيل أشحت إرتراوين أبستفلا لي أوانات إن برواندان أوغاندان كالساقاقرون كمسالحة إذكار مكتل كدامة المينيستر إيطاليا ماتيو سالفيني أبوار حين حاسقتشان عسر تعتن نحنتي سدة نياتات زحازة مركب نابدسيت كيتي صقع بمغلقالو أخبار حقي إيطاليا كس مسلي تلو خمزلون قبل أن يخوينو تترقيبو كساب شدوش تعامتات زبت صح ما أسر تخبيين اللو خمزخل لومي عسر تشدوش تمسكرم كابتها غير استفنو وزينا حبيرو إتاب محبر قبرسن راي أوبن أرم ست محادر مركب بيت فردي أبدسيت لامبيرو ساخت صقع قلم مئزازو نسلس تسومنا بيلو أب بحر اختنسافف مسنحة اتحضريتها زكيرو أب تقوانتي منيستر وشتاوي قداي زنبرة سالفيني بجوهاتات شللتنتن نزغر بلو خصي أي كبولون قبل ملس خمزهابة تفليتو بعصر تربعة مسكرم كتشحن عسران سلستن إيطاليا معقوبي سدة نياتات ملا أوروبا خيتخون دو كم زبلا زغلسة اتمكتل قدما منيستر ن إيطاليا ن إيطاليا وين بمتباقي قبل نياتة بحيلة قبل تسمعو إتا مركب أب لامبيلوزا غي تعرف أب استغل كلتل أوان كاب قماقم بحري ليبيا زلقلو أستات 204 شوعات سدة نياتات 95 نبرات أب سباتي يزخاخرو إتا أب مأخلاي بحري نمرت إيطاليا قريبا التركب دسيت أب زحالف عامتات أشحت ناب أوروبا قاتو زفتنو سدة نياتات معرف خوينا مسنها إفلات أبو ورحت كم تختلش عن عصر تسلستن العلي سلستن متر خمسان إرتراوين أب قماقم دسيت لامبيلوزا تحيلهم كم زموتو زكريو سالفيني كان منيستر وشتاوي قدايات زي حقاوي مستقار لك سبات نزي متبباع ودبات معصاو زي بالبوليسي متقبارو يقلتيو أبارات تامركب أب بحر تتحيزا أب زنبرة اللقوان هيواتن كنتا تسريت نتوم سدة نياتات نلبلا سكايبسن كالوتن حماماتن زي تقالع منبارو قليتوم أخبار حقي جيري فريرا نبيت فردي سيسيليا أب زهاب ومقلتي حال زي كاتع مسرتاوي متكل بمقلات أب ديمقراسي سرعتنا قدام النتقوى هابو زلو سر أو مسلاتيو إلو أول حتى الرئيس ألفيني كنت أعطيتها مركب أب حدقة خمزة ودقة كمز ردة مسكر النت هيبونيرو إتي أبتك امتغلتش عن عسران حالا نزي جمّر مسرح فردي أب زمت ورحي معنا بخركب تثبيتي يقبر إتي إيطالياوي منيستر قبل أن يخوينو انت ترقيب مو مغصعتي انت تبين له زخونا من قستانو سلطان نخحز ون كأبقر كمزخل اتحابريتها وسيخو يرد سالفيني أبناء إكس قطو لزغربا لحطو أب زهابو ملسي نيت آليا مكل خال قبل أيقونن بزي تسفا أيقون لتنية نحوارو مفتسيما أيقر فوني مبالو يحبار دحر دقي من ملا أوروبا معسكر سدة نياتات كنكونا ينخل نينا زبالة المينيستر أب تاريخ زخونا من قستي مينيستر ندوبات هاقلو تخلاخيلو تباهيلو تخاسيسو وي أبيت فرد قريبو أيفلت انكبل موقيتو سالفيني حلافي نايتي زي حقاو سدة زكاوم سلفي سميناوي ليق كوينو مستقداميتي منيستر جورجيا ميلوني اتسرحو فايفو سرتار
موفمنت برفنتي أبزقنا منغستي يقلقل قداميتي منيستر إيطاليا جورجيا ميلوني بقدام نسالفيني زلوا ملو دقاف قليت ألا حادة منيستر إيطاليا ريبابليك إيطاليا كمتي كابزيقات الزرخبو سلطان زيطلبو دوبات هاقر نايم كل خال سرحو بمفتصامو نشدش تعامتات كأسر محتات نمأمانو جيت أقميو بمبال دما أبنى إكس قطع أسفير ألا دوبات إيطاليا كابزي حقاو سدت نايم كل خال قديتا ناب قبل مغيار أزيو خبيت كرمخونتي دما تبل تمالي عصر تحموش تمسكرم قبل على الحصوية ولا داري برزيلين تاوي من رجع أمريكا دونالد ترامب نغال أي جزيفة تنقلت كمستخايدة مع خناس زين عالم حبيراً دحرة فتسامي FBI فتنقلت كمزنبرة بمردقات دونالد ترامب دحانن أبتبو قنتاتن كمزلو قليتو أبتي ترامب أبتي أول فتسامي قول فتساوتولو زنبرة أبقزات فلوريدا زركب بأقراب استخبه سفيح ميلا كلاشينكوف زعينة تابرت زحزة ارطور صليخو خمزة اتوه اولات ستام اسرائي وولة تابرت كبيرو كابتبو تاب مكينا كهدم كمز فتنن جحيرو قنا اولات بوليس جو ابيلوم اب تحت ايدي خمزة وعلو نعين مسخاخر كابتبو تا حبيروم اتي بفتنة قتلت تتارتيرو اب تحت نقطة ار وعيلو زلو ريان ويسلي استبهل والكسب بعلم اب مودات حمسة زركب مخانو اه قراوي معخنا زينا حبيرن كبرات تقاتلتنا نزي ساعات زدلنا لكم زيناتات أبزن الزازم أبقى تسالي بخالة حستو خسام دراخب سسنايو نمني لكم